قاضی ساوݨ ترویس، جزاک اللہ۔ حقیقت ہے، میں اپݨے واسطے تاں جیویں کیویں خوش تھیا ٻیٹھاں جو صحیح تھیندا پیا ہے۔ مہماناں واسطے میں زیادہ انہاں دا شکریہ ادا کریساں کہ او آ کے آخر کراچی دا سفر کر کے آئے ہن تے انہاں کوں ساݙے کول آ کے تکلیف تھیوے تاں ذرا بندے کوں مزہ نہیں آندا۔ پہلا کلام ہے دل دی، اگر دل دے وچ صرف میکوں پکارے، میرے نبی دے نال محبت نہ ہووے تاں میکوں نہ پکارے۔ ہائے ہائے، دل وچ حضور رہندے ہن، سمجھو ضرور رہندے ہن۔ یار ہݨ تاں سبحان اللہ آکھو چا یار۔ دل وچ حضور رہندے ہن، سمجھو ضرور رہندے ہن۔ دل وچ حضور رہندے ہن، سمجھو ضرور رہندے ہن۔ تائیں تاں زندگی دے وچ، تائیں تاں زندگی دے وچ ہر دم سرور رہندے ہن۔ دل وچ حضور رہندے ہن، سمجھو ضرور رہندے۔ کوئی ایسے وی ہن جنہاں دا اتنا مقدر نہیں کہ او مدینے ونڄ کے حاضری کرن۔ ٹھیک ہے۔ او جیویں بادشاہ ہئی، اوں آکھیا، یارا، کیڑھی شے ہے جیڑھی تیکوں ٻاہر نہیں آوݨ ݙیندی؟ اوں آکھیا، جے شے تیکوں اندر نہیں آوݨ ݙیندی، میکوں او ٻاہر نہیں آوݨ ݙیندی۔ ہیں؟ اوں آکھیا، مدینے ویندے کیوں نہ ہو؟ او ویندے نہیں، انہاں کوں ونڄݨ ݙیندا ہی کوئی نہیں۔ مکے توں ہو کے آ ڳئے، ڳئے نہیں مدینے جو۔ مکے توں ہو کے آ ڳئے، ڳئے نہیں مدینے جو۔ مومن تاں ہو نہیں سڳدے، کوݨ ہن پتہ نہیں او۔ مکے توں ہو کے آ ڳئے، ڳئے نہیں مدینے جو۔ مومن تاں ہو نہیں سڳدے، کوݨ ہن پتہ نہیں او۔ بندے دے پتر نہیں ہوندے، بندے دے پتر نہیں ہوندے، جیڑھے سئیں توں دور رہندے ہن۔ دل وچ حضور رہندے ہن، سمجھو ضرور۔ میں دلیل ݙیساں، ایویں ڳلاں نہ کریساں۔ ایویں ڳلاں نہ ہوسن، میں دلیل ݙیساں۔ اوئے دنیا توں جاݨ ویلے، حاجی صاحب، اتھائیں ٻہہ کے میرے سامݨے ایک ڳالھ سݨی ونڄ اتھائیں۔ دنیا توں جاݨ ویلے ݙتا فرق رب وکھا۔ دنیا توں جاݨ ویلے ݙتا فرق رب وکھا۔ ویکھݨ دے لائق نہیں ہوندے گستاخ مصطفیٰ۔ آکھو بے شک، اچی آکھو بے شک۔ دنیا توں جاݨ ویلے ݙتا فرق رب وکھا۔ ویکھݨ دے لائق نہیں ہوندے گستاخ مصطفیٰ۔ عاشق جدوں وی مردے نے، عاشق جدوں وی مردے نے، چہرے تے نور رہندے ہن۔ دل وچ حضور رہندے ہن، سمجھو ضرور رہندے۔ اچھا، بڑی سوہݨی ڳل کیتی ہے کہ ساجد نمازاں پڑھدے ہن، ساجد نمازاں پڑھدے ہن، حج وی کریندے ہن، اپݨے جیہاں نبی نوں جڳ وچ سݙیندے ہن۔ آکھو نعوذ باللہ۔ نبی ساݙے جیہاں یار، اے ڳالھ کوئی کرݨ دی ہے؟ اے ڳالھ کوئی کرݨ دی ہے؟ اوں آکھیا، لجپال حضور دے منکر دے کہیں حال ساݙا کوئی واسطہ نہیں۔ کرے کعبے ونڄ کے جیڑھے وی اعمال ساݙا کوئی واسطہ نہیں۔ تے بھاویں منکر جتنا پیار جتائے، اوئے بھائیوال ساݙا کوئی واسطہ نہیں۔ ہائے جیڑھا منکر، او جیڑھا منکر، جیڑھا منکر پاک حیات دا ہے، اوندے نال ساݙا کوئی واسطہ نہیں۔ ہتھ چا کے آکھو، اوندے نال ساݙا کوئی واسطہ نہیں۔ ساجد نماز پڑھدے ہن، حج وی کریندے ہن، اپݨے جیہاں نبی نوں جڳ وچ سݙیندے ہن۔ کیڑھے کم دی او عبادت ہے، کیڑھے کم دی او عبادت ہے، جس وچ فتور رہندے ہن، دل وچ حضور رہندے ہن، سمجھو ضرور رہندے ہن، دل وچ حضور رہندے ہن، سمجھو ضرور رہندے ہن۔